مراد، شڪر آ مالڪ جو هنن سان گڏ سانول نه آهي. اڄ تون بيهي ڏس ته هنن ٻنهين سان مان ڪهڙو ٿو حشر ڪيان. مار پئي ۾ ڪٿان اچي ويو. مراد تون ڄاڻ تنهنجو ڪم ڄاڻي هلان ٿو. سانول، مان پڇي سگهان ٿو ته منهنجو ائين رستو ڇو روڪيو اٿو؟ اڙي پڇڻ جو تو وٽ حق ڪهڙو آ؟ هاڻي جيڪو توکان پڇاڻو ٿيندو نه اهو اسان ڪنداسين. عزت ڏني اٿئي ته اڳيان ٿي هل. سانول، جيڪڏهن نه هلان ته پوء؟ اڙي هلندا تنهنجا وڏا به. جواب ملي. اڙي وجهيس ڳچيء ۾ هٿ کڻي هليس. هينئر جو هينئر هلي مراد کي ڇڏائڻو پوندو. شير لغارو منهنجي ڳالهه ٻڌ. پاڻ وارو مراد انهي لوفر سانول جي قبضي ۾ آ. جيڪڏهن اسين اتي هلياسين اسان کي به ٽنگي ڇڏيندو. ته پوء ڇا مراد کي هن باهه ۾ اڪيلو ڇڏي ڏيندو؟ انهي مراد کي باهه ۾ اڪيلو ڪونه ڇڏينداسين، جلد ڪڍرائينداسينس، پر ڪجهه صبر ڪرڻو پوندو. ڀلي هو سانول خان به انهي مان ڪجهه ڪسرون ڪڍي، ڪجهه باهه ٺريس اندر جي. مان مراد کي ائين باهه ۾ اڪيلو نٿو ڇڏي سگهان. وڃي ڇڏو ته بيٺو ٿو ئي وڃ نه ڪٿي ٿي ته خبر پوي نه ته گهڻي ويهين سئو آ. بابا جيڪڏهن توکي پاتر لڪائڻ جو شوق ايڏو آ ته پوء وٺ ٽڪيٽ هلو ڪٿي. ها ها مان وڃان ٿو. سانول مون کي ماري ته ڀلي ماري ڇڏي. نه ابا نه، هينئر توکي وڃڻ ڪونه ڏينداسين. ٿورو صبر ڪر ۽ سوچڻ ڏي ته ڇا ڪرڻ گهرجي. او اما صبر صبر، اسان کي حالي في الحال ئي صبر ڪرڻ گهرجي. بابا صحيح ٿو چوي ته سانول جي ڪاوڙ جهڪي ٿئي. هو مراد کي ماري ڇڏيندو. اڙي ماڻهوء کي مارڻ ايڏو آسان ڪونهي جو بس هي جهرڪي ٻرڪي آ جو ماري ڇڏيندس. ڪجهه صبر ڪر، اسان کي ڪجهه سوچڻ ڏي ته پاڻ کي ڇا ڪرڻو آ. پوء اسين ڪو نه ڪو قدم سوچي ٻجهي کڻنداسين ۽ جيڪڏهن تڪڙ ۾ هلياسين نه بابا پوء ته سائين وڙي تارا گول تارا ٿي وينداسين بابا. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.